ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۇ پروگراممىمىزدا زىلھەججىدىكى 10 كۈن دېگەن تېمىدا توختىلىمىز. پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم بولىدۇ. قاراھاجىم، پروگرامما ئۈچۈن ۋاقىت چىقىرىپ كەلگەنلىكلىرى ئۈچۈن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمەلىيەتتە بۇ كۈننىڭ پەزىلىتى تەرىپ قىلىپمۇ تۈگەتكىلى بولمايدىغان بىر پەزىلەتلىك كۈنلەردە تۇرۇۋاتىمىز، ئاللانىڭ پەزلى مەرھەمىتى بىلەن. ئەمدى بىر مۇنى ئەسلىتىش قېرىنداشلىرىمىزغا، ئۆزىمىزگە. بولۇپمۇ مۇشۇ يېقىنقى كۈنلەردە ۋەتەندىكى زۇلۇملارنىڭ ئېشىشى، چەت ئەلدىكى بۇ نېمە بىلەن ئىنسانلار روھىي چۈشكۈنلۈككە ئۇچراۋاتىدۇ. ھەممە دۇنيا جىمجىتلىق. يازىدىغانلارمۇ بىر نەرسە يازمايدىغان، سۆزلەيدىغانلارمۇ سۆزلىمەيدىغان بىر ھالەت بولاۋاتىدۇ. بىز مۇشۇ ئۇلۇغ كۈنلەردە ئەمدى، بۇ يىل ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈنلەركەن، بۇ كۈنلەردە بىز ئۆزىمىزنىڭ مۇشۇ ئېنېرگىيەمىزنى قايتا جانلاندۇرۇشقا موھتاجمىز. شۇڭا مۇشۇ ئۇلۇغ كۈنلەرنىڭ پەزىلىتىنى ئۆزىمىزگە، ئەتراپتىكى قېرىنداشلارغا بىر ئەسلىتىش ئارقىلىق، بىز يىل ئىچىدە قايتىدىن بىر جانلىنىپ، ئۆزىمىزنىڭ داۋايىمىزغا بولغان ئىشەنچىمىزنى تېخىمۇ ئاشۇرۇش مەقسىتىدە بۇ پروگراممىنى قىلدى دەپ ئولتۇرۇپتىمىز. پروگراممىمىزنى مۇشۇ بۇ كۈننىڭكى پەزىلەتلىرىنى ئەسلىتىشتىن باشلىغان بولساق، قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا ئەشرەفىل مۇرسەلىن، سەييىدىنا مۇھەممەد ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. مۇشۇ كۈن بۈگۈن مانا باشلاندى، زۇلھەججىنىڭكى بىرىنچى كۈنىدىن 10-كۈنگىچە. بۇ بىزنىڭ ئىسلامدا مۇتلەق ئەڭ ئۇلۇغ كۈن ھېسابلىنىدىكەن. بۇ كۈنلەرنىڭ ئالدىغا ئۆتۈۋاتقان ھېچقانداق كۈن، رامىزانمۇ ئەمەس، باشقا كۈنلەرمۇ، ھېچقايسى ئۆتەلمەيدىكەن-دە. ئەمدى بۇ كۈن توغرىسىدا بۇنىڭ پەزىلىتى ناھايىتى جىق. ئەمدى قىسقارتىپ، مۇھىملىرىنى بىر قانچىسىنى دېسەك، ئەمدى ئاللا تائالا قۇرئان كەرىمدە «ۋەل فەجرى ۋە لەيالىن ئەشرى» دەپ قەسەم بىلەن باشلاپ، سۈبھى بىلەن ۋە 10 كېچە بىلەن دەيدۇ. 10 كېچىنى ئۆلىمالار مۇشۇ زۇلھەججىنىڭكى بىرىنچى كۈنىدىن 10-كۈنگە بولغان 10 كېچە دەيدۇ. بۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10 كېچىسىدىنمۇ مانا ئۇلۇغ دەيدۇ. ۋە ئىبادەتمۇ رامىزاننىڭ ئاخىرقى 10 كېچىسىدە قىلغان ئىبادەتتىنمۇ ما ئىبادەتنى ئۇلۇغ دەيدۇ. مانا ئۇلۇغ دەيدۇ. شۇنچىلىك ئەمدى قىممەتلىك بىر ۋاقىتلار ئىكەن ئەمدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ساھابىلىرىغا كۈنلەرنىڭ ئىچىدە زۇلھەججە ئېيىنىڭ ئالدىنقى 10 كۈنىدە ئەمەل ئىبادەتلەر ئاللاھقا ئەڭ ياخشى كۆرۈلىدىغان ھېچ بىر كۈن يوقتۇر. مۇشۇنىڭدىن ياخشى كۆرۈنىدىغان ھېچقانداق كۈن يوقتۇر دەيدۇ. يەنى مۇشۇ 10 كۈندە ئاللا تائالا قىلىنغان ئىبادەت ھەممىدىن بىر ياخشى كۆرۈنىدۇ. بۇنىڭدىن باشقا ھېچقانداق كۈندە بۇنداق ياخشى كۆرۈنمەيدۇ دېگەندىكىن ساھابىلار تۇرۇپ، يا رەسۇلاللا، جىھادمۇ بۇنىڭدىن ئۇلۇغ ئەمەسمۇ دېگەندىكىن، شۇنداق، جىھادمۇ بۇنىڭغا يېتەلمەيدۇ. پەقەت بىر ئادەم جىھادقا چىقىپ، ئاللا يولىدا ھەقىقىي نىيەت بىلەن، جېنى بىلەن، مېلى بىلەن چىقىپ قايتمىغان بولسا، ئاشۇ شېھىت بولغان بولسا، بۇ بۇنىڭدىن مۇستەسنا. بولمىسا، بۇنىڭ ئالدىغا ئۆتۈۋاتقان ئەمەل يوق دېگۈلۈكتە ئەمدى. ئەمدى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسىدىمۇ قۇرئان كەرىمدە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا گەپ قىلغان كۈن مۇشۇ زۇلھەجنىڭ 10-كۈنىكەن. قۇرئان كەرىم دەيدۇ، «وواعدنا موسى ثلاثين ليلة وأتممناها بعشر فتم ميقات ربه» دەيدۇ. بىز مۇساغا سۆز قىلىش ئۈچۈن 30 كۈننى ۋەدە قىلدۇق. كېيىن بۇنىڭغا 10 كۈننى يەنە قوشتۇق. شۇنىڭ بىلەن 40 كۈن بولدى. 40 كۈن بولغان كۈنى مۇسا ئەلەيھىسسالام روزا تۇتۇقلۇق، ئاش ئاللا تائالا سۆزلىگەن شۇ كۈن ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئالىملار يەنە دەيدۇ، بۇ ئىسلامنىڭكى ئەركان دەيمىز يا، شاھادەت، ئىككى شاھادەت، ناماز، روزا، زاكات، ھەج. ئىسلامنىڭ ئەركانلىرى دەيمىز، بەش ئاساسى، چوڭ ئاساسى دەيمىز. مۇشۇ بەش ئاساسى مۇشۇ 10 كۈندە توپلىنىدىكەن، ھەممىسىنى بىرلا ۋاقىتتا قىلغىلى بولىدىكەن. باشقا چاغ، مەسىلەن، رامىزاندا ھەج قىلغىلى بولمايدۇ. باشقا چاغدا، باشقا رامىزاننىڭ روزىسىنى تۇتقىلى بولمايدۇ. مەسىلەن، زاكات بەرگەن چاغ، نېمە قىلغان چاغقا ئوخشىمايدۇ. ئەمما ماۋۇ، مۇشۇ 10 كۈندە بۇنىڭدا نېمە بار؟ شاھادەت بار زاتەن، ناماز بار، روزا بار زاتەن. روزا تۇتۇش مۇستەھەپ ئەمدى بۇ كۈنلەردە يەنە. ئۇنىڭدىن كېيىن زاكاتنى بېرىپ بولغان ئادەم بولسا سادىقە بار، سادىقە بار. ئان ھەج مۇشۇ ئايدا بار، مۇشۇ كۈندە بار. ئانداق بولغاندىكىن ئىسلامنىڭكى بەش ئەركانى مۇشۇ 10 كۈندە توپلىنىدىكەن. شۇڭا شۇنداق ئۇلۇغ بىر كۈنكەن ئەمدى بۇ. شۇڭا بۇ كۈننىڭ ئەمدى ئۇلۇغلۇقى توغرىسىدا، بۇ كۈننىڭ مۇھىملىقى توغرىسىدا قانچىلىك سۆزلىسەك يەنە ئاز. مەسىلەن، بۇ تۈنۈگۈن ئوقۇغان ئىككى رەكەت ناپىل نامىزىمىز بىلەن، تۈنۈگۈن ئوقۇغان بىر پارە قۇرئانىمىز بىلەن، بۈگۈن ئوقۇغان بىر پارە قۇرئانىمىز بىلەن ئىككى رەكەت نامىزىمىزنىڭ پەرقى بولىدۇ. نېمىشقا؟ ما كۈندە ھېلىقى ھەسسىلەپ ساۋاب بېرىلىدىكەندە، بىر ئەمەلگە ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ. گۇناھمۇ شۇنىڭغا ئوخشاش. مۇشۇنىڭدا باشقا كۈندە قىلغان گۇناھدىن ما ئۇلۇغ 10 كۈندە قىلغان گۇناھ، يەنە ھەسسىلەپ گۇناھ يېزىلىدىغانلىقى يەنە ئېنىق ئەمدى. ھەقىقەتەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەرگە بولغان ئىلتىپاتى بەك چوڭكەن. مانا مۇشۇنداق بىر مەۋسۇملارنى بىزگە قىلىپ بېرىش ئارقىلىق، بىزنى مۇشۇ بىر يىلدا كەتكۈزۈپ قويغانلىرىمىزنى تولۇقلىۋېلىش. ئەمەلىيەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئەڭ ياخشى كۆرگەن، ئەڭ ئۇلۇغ نەرسىلەر بىلەن قەسەم قىلىش، بۇ ئاللانىڭكى ئادىتى ئىكەندە. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ 10 كۈن بىلەن قەسەم قىلغانلىقنىڭ ئۆزىلا يېتىتى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇبارەك ھەدىسلىرى ئەمدى. ھەتتا جىھادمۇ بۇ باشقا كۈندە قىلغان، بۇ نېمىدىن، بۇ كۈندىكى قىلغان ئەمەللەرنىڭكى كەينىدىن يېتەلمەيدىغانلىقىنى دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش، بۇ پەيغەمبەرلەرنىڭ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ بۇ تارىخلىرىنىڭ بۇ كۈنگە ئۇدۇل كەلگەنلىكلىرى، ھەقىقەتەن بۇ كۈننىڭ ئۇلۇغ بولۇشىنىڭ سىرلىرىنى قىسمەن بىز دېگەن بولساقمۇ، ئاللا ئۆزى مەلۇم بۇ سىرلارغا، ئاللا ئۆزى بىلىدۇ. ھەقىقەتەن بىز مۇشۇ يىلنىڭ ياق بوشىشىپ كەتكەن ئىرادىسىزلىكلەر، ھىممەتسىزلىكلەر، مانا مۇشۇنداق بىر مۇبارەك بېشارەتلەر بىلەن بولسۇن، بىز ئۆزىمىزنى قايتىدىن بىر سىلكىپ، بۇ 10 كۈندە ئۆزىمىزنى بىر قايتا ئىسلاھ قىلىۋېلىشقا بىر مەنپەئەتلىك كۈنلەركەن. ئەمدى بۇ بىر مەۋسۇم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى بەزى ئىبادەت مەۋسۇملىرىنى بىزگە ئۆز پەزلى مەرھەمىتى بىلەن يولغا قويۇپ بەرگەنكەن. بۇ مۇبارەك مەۋسۇمدىن قانداق پايدىلىنىمىز؟ بۇ ھەقتە بىر كۆرۈرمەنلىرىمىزگە بىر قانچە بىر نەسىھەتلىرىنى توغرا. تەقدىم قىلسىلا. سىز دېگەندەك، ئاللا تائالانىڭ مۇشۇنداق قەسەم قىلغانلىقى ناھايىتى مۇھىم مەسىلىلەر ئۈچۈن قەسەم قىلىدىكەن. مۇھىم بولغان ئىشلار بىلەن قەسەم قىلىدىكەن. ئادەتتىكى ئىشلارغا قەسەم قىلمايدۇ. يەنى قۇرئان كەرىمدە قەسەم بىلەن كەلگەن ئايەتلەر ھەممىسى بەك مۇھىم ئەمدى. شۇ ئۇلۇغلۇقىنى زاتەن شۇنداق ئىشارەت قىلغىلىق. ئەمدى بۇ بىر مەۋسۇم. ئاللا تائالا بەندىلىرىگە ئۇيقۇنى ئاچسۇن، غەپلەتتىن ئويغانسۇن، كۈچكىنە ھوشىنى يىغسۇن، ئۆزىنى تەكشۈرسۇن، ئۆزىنىڭ ئەمەللىرىنى ئىسلاھ قىلسۇن دەپ پۇرسەتلەرنى بېرىدىكەن. مەسىلەن، رامىزاننىڭ ئىچىدىكى پۇرسەتكە ئوخشاش، مۇشۇ 10 كۈندىكى پۇرسەتكە ئوخشاش، ئان مۇشۇ جۈمە كۈنلۈكتىكى ئىجابەت بولىدىغان سائەتلەرگە ئوخشاش، مەسىلەن، دۇئا ئىجابەت بولىدىغان. دېمەك، ئاينىدا بىر پۇرسەتلەرنى بېرىدىكەن. بۇ پۇرسەتلەر ئەمەلىيەتتە بىزگە بېرىلگەن ناھايىتى مۇكاپات، ناھايىتى ئىنئام. چۈنكى ئىنسانلار ھېلىقى راھەت بەلباغنى تاللىۋېلىشقا ئامراق. ئىنسان نەپسى شۇ ئەمدى. بىز شۇ ھېلىقى ھېچقانداق ئۆزگىرىش يوق، ئىبادىتىمىزنى قىلغان، ئىشلىرىمىزنى قىلغان، جىمجىت، مۇنداق ھېلىقى ئۆزگىرىش يوق، مۇنداق قىلسا، بىزنىڭ بۇ ئىبادەتلەرمۇ ھېلىقى رەسمىيەتكە ئايلىنىپ قېلىپ، مەسىلەن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دەپ قولىمىزغا تەسبىھنى شات، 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 سۇبھاناللا دەپ كاللىمىز باشقا يەردە سۇبھاناللا سىرغىغانغا ئوخشاش، ھېلىقى رەسمىيەتكە ئايلىنىپ قېلىپ، بۇنىڭ ھېچ قىممىتى بولمايدىكەن. بۇنىڭ قىممىتى بولمىغاندىن كېيىن ھاياتتا بۇ ئىبادەتلەرنىڭ مېۋىسى كۆرەلمەيدىكەن. شۇڭا ئەمدى مۇشۇ پۇرسەتلەر بىزنى قايتىدىن بىر ئويلاندۇرۇپ، قايتىدىن بىر بىزنى بىر جانلاندۇرىدىكەن-دە، شۇ مۇشۇنداق كۈنلەرنىڭكى پەزىلىتىنى سۆزلەش ئارقىلىق، شۇ پەزىلىتىنى ئاللا تائالا ئۆزى بايان قىلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بايان قىلىپ بېرىش ئارقىلىق، ما بەندىلىرىم كۈچكىنە ئۇيقۇنى ئاچسۇن، كۈچكىنە ئۆزگەرسۇن. چۈنكى ئىنسان يېڭىلىنىشقا موھتاج. دۇنيادا ھەممە نەرسە يېڭىلىنىپ تۇرىدۇ، ئەمما ئىنسان شۇنداق يېڭىلىنىشنى بەك خالىمايدۇ. يېڭىلىنىشنى ئۆچ كۆرىدۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭ راھىتىدىن ئۆزگىرىشنى خالىمايدۇ. ئەمما بىز شۇ راھىتىمىزنى تەرك ئەتكەن، كىچىككىنە ئۆزگەرگەن ۋاقتىمىزدا ئاللا تائالانىڭ نۇسرىتىمۇ كېلىدۇ، ھەممە نەرسە بولىدىكەنچە. شۇڭا مۇشۇ 10 كۈندە ئەمدى ئۆزىمىزنى بىر يېڭىلىۋېلىش ۋە ئۆزىمىزنى ماۋۇ ساۋاب بانكىمىزنى جىقراق تولدۇرۇۋېلىش. مەسىلەن، ئەمدى باشقا چاغدا بىر پارە قۇرئان ئوقۇساق، مانچىلىك ساۋاب بولسا، مۇنداق كۈندە ئەمدى نەچچە ھەسسە مۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ساۋاب، بىز ساۋابقا شۇنچىلىك موھتاج. مۇشۇ دۇنيادا ھېلىقى قانچىلىك ھېلىقى پۇلغا موھتاج بولساق، پۇلىمىز جىق بولسا شۇنداق خوش بولغاندەك ئەمدى. ساۋابىمىز شۇنداق جىق بولسا، شۇنداق خوش بولىمىز ئەمدى. ئەمدى مۇشۇنداق كۈنلەردە بەزى كىشىلەر باشقىلاردىن ئەيىب ئىزدەش، باشقىلارنىڭكى بىر خاتالىقلىرىنى تېپىش دېگەندەك شۇنداق ئىشلار بىلەن ئاينىدا ئاۋارە بولاپ قېلىپ، ئۆزىنى تەكشۈرۈش، ئۆزىنىڭ ئەيىبلىرىنى ئىزدەشكە ھېچقانداق پۇرسەت تاپالمايدۇ-دە. ئەمدى مۇشۇنداق پۇرسەتلەر ئاشۇ ئادەملەرنىمۇ كىچىككىنە ئويغا سېلىپ، توختا، ئۆزۈڭنى بىر تەكشۈرگىن، ئۆزۈڭنىڭ يۈزىدىكى چاپاقنى بىر كۆرگىن ئاۋۋال، ئۆزۈڭنىڭ يۈزىدە قانچىلىك چاپاق بار، ئۇنىڭ باشقىلارغا قارىغىن دېگۈزىدۇ، مەسىلەن. مۇشۇ مەۋسۇملار بىزگە ھەقىقەتەن ناھايىتى ياخشى بىر نېمىلەر. مەسىلەن، بىر ئادەمنىڭكى مۇشۇ كۈنلەردە ئىبادەتنى ناھايىتى ياخشى قىلىۋاتقان، مەسچىتكە شۇنداق باغلانغان، ئىبادەتلىرى شۇنداق ياخشى بولغان بولسا، بىز بۇ ئادەمگە مۇنداق قاراپ، بۇ تەقۋالىقنىڭ يولىغا كىرىپتۇ دەيمىز-دە بۇنى ئەمدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئادالىتىدە، دۇرۇسلۇقىدا، گۈزەل ئەخلاقىدا، ئاشۇنداق بىر گۈزەللىكنى كۆرسەك، ھە، ما ئادەم رەسمىي تەقۋالىققا يېتىشىپتۇ دەيمىزكەن. چۈنكى ئىبادەتلەر بىزنى شۇ تەقۋا دۇرۇس قىلىشقا خىزمەت قىلىدىكەن. ئەمما مۇشۇ نۇرغۇن كىشىلەر ھېلىقى مۇشۇنداق پۇرسەت، ئەمدى ياخشى خۇدايىم بەرگەن مۇشۇنداق پۇرسەتلەرنى، مۇشۇنداق ئاللا تائالاغا ئىبادەت قىلغان، زىكىر ئېيتىش، ناماز ئوقۇش، قۇرئان ئوقۇش، مۇشۇنداق قىلىپ ئاللا تائالاغا يېقىنلاشساق، بۇنىڭدىن، مۇشۇنىڭدىن جىق ساۋاب تاپىمىز. ناھايىتى توغرا، 100% توغرا. شۇنىڭ بىلەن بىرلىكتە يامانلىقتىن توسۇلۇش. بىر كىمنىڭ غەيۋىتىنى قىلماسلىق، بىر كىمگە ئورا كولىماسلىق، بىر كىمگە ھەسەت قىلماسلىق، بىر كىمگە يامان نىيەتتە بولماسلىق. يەنى قەلبىمىزنى بىر تۈزۈش ئاۋۋال. قەلبىمىزنى تۈزۈش، پاك قەلب بىلەن ئاللا تائالاغا يۈزلىنىش. شۇنىڭ تام پۇرسىتى مۇشۇ ئەمدى. تام ئاشۇنداق ئۆزىمىزنى ئىسلاھ قىلىدىغان بىر پۇرسىتى مۇشۇ. شۇڭا بۇ يەردە تەقۋالىق دېيىلگەن ھامان ئىبادەتنى جىق قىلىدىغان ئەمەس، ئىبادەتنى قىلغان ئادەم تەقۋالىق يولىغا كىرىپتۇ. دۇرۇس بولغان بولسا، بۇ يەردە مۇئامىلىسىدە دۇرۇس. ئاللا تائالا بىلەن ئۆزىنىڭ ئارىسىدىكى بولغان مۇئامىلەت، مۇناسىۋىتى دۇرۇس. كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋىتى دۇرۇس. ئۆزى بىلەن بولغان ئۆزىنىڭ مۇناسىۋىتىمۇ ناھايىتى دۇرۇس. ھېلىقى ئۆزى خىجىل بولۇپ قالىدىغان بىر ئىش يوق، ئۆزىنىڭ ۋىجدانى ئازابلىنىدىغان بىر ئىش يوق. راھەت بولسا، بۇ ئادەمنى ھەقىقىي تەقۋا دەيمىز. مۇشۇ ئايلاردا تەقۋالىققا ئېرىشىش ۋاقتى ئەمدى. بولۇپمۇ ئاخىرقى مۇشۇ رامىزاننىڭ، نېمە، مۇشۇ زۇلھەججىنىڭكى 1- كۈنىدىن 10-كۈنگىچە بولغان كۈن ئەمدى ئىنساننىڭ تەربىيەلىنىشى ئۈچۈن شۇنچىلىك ياخشى بىر پۇرسەت ئەمدى. ھەقىقەتەن بۇ بىر مەۋسۇم دېگەن تىجارەت مەۋسۇمى بولسا، بىر يەر بىر يەرمەنكە ئېچىلىپ دېسە، ھەممە ئادەم پۇرسەت، شۇ پۇل تېپىۋېلىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئۇ يىلدىن بۇ يىلغا مۇشۇ بىر 10 كۈننى بىزگە ئالاھىدە بىر پۇرسەت قىلىپ بەرگىلىك. ئۇنداق بولغانىكەن بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلىش لازىم. بەزى ئادەملەر مۇشۇنداق ئۇستازلار، ئۆلىمالار سۆزلەيدۇ بۇنداق دەپ قويۇپ، تۈنۈگۈنكى بىلەن بۈگۈنكىنى ھېچقانداق ئۆزگىرىش يوق، غەنىيمەت بىلمەيدىغان يەنى. يەنى تۈنۈگۈنكى سۇبھاناللا دەپ بىر ئېغىز كەلىمە بىلەن بۈگۈنكى سۇبھاناللا دېگەن بىر زىكرىنىڭ ئاسمان زېمىن پەرقى بار. يەنى تۈنۈگۈنكى ھالىتىمىز بىلەن بۈگۈنكى ئىبادەتلىرىمىز، تۈنۈگۈنكى ئېھسان بىلەن بۈگۈن قىلغان ئېھسان، تۈنۈگۈن قىلغان، ئوقۇغان قۇرئان بىلەن بۈگۈننىڭ پەرقلىرى بولغاندىكىن، ئەلۋەتتە بۇ 10 كۈنلۈك پۇرسەتنى، بۇ مەۋسۇمنى غەنىيمەت بىلىش. ھەر نەرسىنىڭ بىر مەۋسۇمى بولىدىكەن. تىجارەتنىڭ مەۋسۇملىرى بار، زىرائەتنىڭكى پىشىش مەۋسۇملىرى بار. شۇنىڭغا ئوخشاش ئىبادەتنىڭكى بىر مەۋسۇمى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى مۇشۇ پروگرامما قىلىپ ئولتۇرغان بىزلەرنى ۋە پۈتۈن ئاڭلاۋاتقان قېرىنداشلىرىمىزنى بۇ مەۋسۇمدىن ناھايىتى ئۈنۈملۈك پايدىلىنىشى، مۇۋەپپەق قىلىشىنى ئاللادىن تىلەيمىز. ئەمدى ئۈچىنچى بولۇپ، مۇشۇنداق گۈزەل بىر مەۋسۇم، ئىبادەت قىلىدىغان بىر مەۋسۇملاردا بەزى مۇشۇنداق ياخشى ئىشلارنى ئىنسانلار بوشىشىپ قالىدۇ. بۇنىڭ تېگىگە يېتىپ بولالمايدىغان. نېمە ئۈچۈن ئىنسانلار مۇشۇنداق بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلمەيدۇ؟ بۇنىڭغا سىلەر قانداق ۋەسىيەت مەسىلەن، بۇنىڭدا مۇنداق ئويلىساق، مەسىلەن، ئۆزىمىزنىڭ بېشىدىن ئۆتكۈزگەنلەرنى ئويلىساق، ھېلىقى ئىستەكتە جىددىي ئەمەس. ئاللا تائالاغا يېقىن بولۇپ، مۇرادلىرىمىزنى ھاسىل قىلىشقا بولغان ھېلىقى ئېھتىياجىمىزنى ھەقىقىي ھېس قىلالمىغاندا، ھەقىقىي ھېس قىلالىساڭ، بۇ جاپامۇ جاپا كۆرۈنمەيدىغان، ئۇ جاپا لەززەت كۆرۈنىدىكەن. مەسىلەن، بىز كىچىك ۋاقتىمىزدا مۇشۇ قۇرئاننى بىز يادلاپ بولاپ، ئاخىرى شۇ تەكرارلايدىغان ئاخىرقى يىلىمىزدا مۇشۇ يىل ئەمدى خەتمە ئۆتىمىز دەپ نېمە قىلغان ۋاقتىدا، مۇشۇ زۇلھەججىنىڭ 1-كۈنىدىن تارتىپ 10-كۈنگىچە بىز مۇشۇ ناھىيەلىك جامىئەدە ئېتىكاپ قىلغانچە، 8-ئاي ئۇ. شۇنداق ئۇسساپ كېتىگلى، شۇنداق، بىز ئۇ چاغدا، مەن ئۇ چاغدا ئويلىسام، بۇ ھېلىقى جىق ساۋاب تاپاي دېگەندىنمۇ بەكرەك، مەن شۇ ئاللا تائالاغا بىر يېقىن بولسام، تىلىكىمنى ئىجابەت قىلسا، مەن چەت ئەلگە ئوقۇشقا چىقسام دەيدىغان ئارزۇ قاتتىق بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ چاغدا جاپانى جاپا دېمەي، ئاشۇنداق قىلغان. ئەمدى كېيىن چەت ئەلگىمۇ چىقتۇق، ئوقۇشنىمۇ ئوقۇپ بولدۇق. ھازىر بوشاپ كەتتۇق، ئۇ چاغدىكى ئىرادە يوق. شۇڭا مەن ئويلايمەن، ئەمدى بىر ئىنساندا مەيلى فىردەۋس جەننەتكە كىرىش ئارزۇسى بولسۇن، رەسۇلۇللا بىلەن بىللە، ئاخىرەتتە بىللە بولۇش بولسۇن، گۈزەل ئارزۇلار، قانداق ئارزۇ بولسۇن، مۇشۇ ئارزۇمغا يېتىش ئۈچۈن مەن ئاللا تائالاغا يېقىن بولۇپ، ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشىپ، شۇنداق قىلمىسام باشقا يول يوقكەن دەپ جىددىي بولىدىغان بولسا، چوقۇم ئۇ يېتىدىكەن ئۇنىڭغا. شۇڭا شۇ ھازىر مەسىلەن، پۇرسەتلەر بار، شارائىت بار، مۇشۇنداق گۈزەل مەۋسۇملار كېلىۋاتىدۇ ئالدىمىزغا. شۇنداق كېلىۋاتسىمۇ، بۇنىڭغا بەك پەرۋا قىلماي، ئانچە پەرۋا قىلىپ كەتمەي يۈرگەنلىكى، مەن ھەممىمىزدە، يەنى بۇ ئىستىكىمىزدە جىددىي ئەمەس ۋە ئېھتىياجىمىزنى، ئاللاغا بولغان ئېھتىياجىمىزنى ھەقىقىي ھېس قىلالمىغانلىق. ئەسلى مۇشۇ نەپلى ئىبادەتلەر بىزنى ئاللا تائالاغا ئەڭ يېقىن قىلىدىغان ئىبادەتلەركەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بارغۇ ئەينە، بەندەم، مەن تاكى ئۇنى ياخشى كۆرگۈچە، ماڭا ئاشۇ نەپلى ئىبادەت بىلەن يېقىنلىشىدۇ. مەن ئۇنى ياخشى كۆرگەن چېغىمدا، مەن ئۇنىڭ كۆرىدىغان كۆزى، ماڭىدىغان پۇتى، تۇتىدىغان قولى بولىمەن دەيدۇ. ھەدىس قۇدسىيدە. دېمەك، مۇشۇ نەپلى ئىبادەتلەر بىزنى ئاللا تائالاغا ئاشۇنداق يەتكۈزىدۇ. مۇشۇ نەپلى ئىبادەتلەر. ئەمدى بىز ئويلاپ قالىمىز، پەرزنى قىلىۋاتىمىز، رامىزاندا روزىنى تۇتتۇق، زاكاتىمىزنى بېرىۋاتىمىز، ھەجگە بېرىپ كېلىمىز، يوللىما ئوڭاي، بەش ۋاق نامىزىنى ئوقۇۋاتىمىز، مۇشۇ بولدى دەپ كىپايە قىلىپ قالدى. بۇ بولمىدى، بۇ كىپايە قىلمايدۇ. چۈنكى بۇ ئاللا تائالا بىزنى بۇيرۇغان ئومۇمىي بىر پەرز، بىزنى «وما خلقت الجن والإنس إلا ليعبدون»، يەنى مەن ئىنسان جىننى ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتتىم دېگەنگە ئاساسەن ئاللا تائالاغا ئۆتەشكە تېگىشلىك بىر بۇرچىمىز بۇ. بۇ بۇرچىمىز، ئۇنى تۆلەيمىز. ئۇنىڭ سىرتىدا ئاللا تائالاغا يېقىنلىشىش ئۈچۈن ئاللا تائالاغا كۆرسەتكۈچىلەك دۇئا قىلىپ، «ئى ئاللا» دەپ دۇئا قىلغان چاغدا، «ئى ئاللا، پالان چاغدا مەن سېنىڭ ئۈچۈن مۇنداق قىپتىم، سېنىڭ ئۈچۈن مۇنداق قىلدىم، سېنىڭ ئۈچۈن كېچىدە تۇرۇپ كەتكەنتىم، سېنىڭ ئۈچۈن مۇنداق سەدىقە قىلىپ، سېنىڭ ئۈچۈن، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن پالانىنىڭكى بېشىغا كەلگەن ئاشۇ خاپىلىقتىن كۆتۈرۈپ نېمە قىلىپ قويدۇم، ياردەم قىلغانتىم» دېگەنگە ئوخشاش كۆرسەتكۈچىلەك ئەمىلىمىز بولۇش ئۈچۈن بىز مۇشۇ نەپلىي ئىبادەتلەرگە مۇنداق مەۋسۇملارغا ئىنتايىن موھتاج. چۈنكى نەپلىي ئىبادەت دېسە، كىشىلەر قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان، ھېلىقى ئېھتىياجىم يوقتەك تۇيۇلىدۇ. ئەمما ئەڭ بەك ئېھتىياجىمىز بار، بىزگە ئەڭ بەك ئەسقاتىدىغىنى ئاشۇ نەپلىي ئىبادەتلەركەن، نەپلىي ئىبادەتلەركەن. چۈنكى پەرزلەرنى قىلىمىز زاتەن، ئۇنى قىلمىساق بولمايدۇ، مۇسۇلمانلىقىمىز كامىل بولمايدۇ. ئۇنىڭ سىرتىدا مۇشۇ نەپلىي ئىبادەتلەر ئارقىلىق بىز ئۆزىمىزنى ئاينداق ئاللا تائالاغا يېقىن قىلىمىزكەن، مەقسەتلىرىمىزنى ھەل قىلالايمىزكەنچە، شۇڭا ناھايىتى بەك ئېھتىياجىمىز بار ئەمدى ئۇنىڭغا. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇھىم ھالقىلىق ئاخىرقىمىزغا كەپ قالدۇق. بۇ كۈننىڭكى پەزىلىتى ھەققىدە ئەقىل ئىگىلىرىگە يۇقىرىدىكى دېيىلگەن گەپلەر يېتىدۇ. قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قەسەم قىلغانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ كۈننىڭكى پەزىلىتىنى ئاجايىپ گۈزەل بىر شەكىلدە بىلدۈرۈپ ساھابىلىرىغا دەپ بەرگەنلىكى. ئەمدى مۇشۇ گۈزەل بىر مەۋسۇمدا تۇرۇۋاتىمىز، ئەڭ ئۇلۇغ كۈندىكى چىردۇق بۈگۈن شۇ كۈننىڭ بىرىنچىسى. ئەنە بۇ شۇ پەزىلەتلىك مۇشۇ مەۋسۇمدا، مۇشۇ كۈنلەردە بىز قايسى ئەمەللەرنى قىلىش، ئەڭ مۇھىم ئەمەل، ئەمەل جىق ئىسلامدا. ئەڭ مۇھىم ئەمەللەردىن بىر قانچە ئەمەللەرنى تەۋسىيە قىلسىلىرى، بەلكىم بۇنىڭ بىلەن ئۆزىمىز ۋە ئەتراپىمىزدىكى قېرىنداشلار پايدىلىنىپ قالسا ئەجەب ئەمەس. بۇ مۇشۇ كۈنلەردە، يەنى مۇشۇ قۇرئان كەرىمدە ۋە ھەدىسلەردە كەلگەن، بىزگە بىلدۈرگەن بايانلارغا قارىغاندا، ئاللا تائالانىڭ زىكرى، ئاللانى زىكىر قىلىش ھەممىدىن بەك مۇھىمكەن. مۇشۇ كۈننىڭ بېشىدىن تارتىپ ئاخىرغىچە، مەسىلەن، مۇشۇ زۇلھەججە ئاينىڭكى بىرىنچى كۈنىدىن دېسەك، ئەمدى ئاشۇ 13-كۈنى ئاشۇ ھېلىقى نېمە تۈگىگىچە، ئاشۇ ھەممىسى زىكىركەن. ئەمدى زىكىر دېگەن مۇنداق ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى، ئاللا تائالانىڭكى بىزنى كۆزىتىپ تۇرىدىغانلىقىنى ۋە ئاللا تائالانى ئۇنتۇماسلىق، كۆزىتىپ تۇرغانلىقىمىزنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ تۇرۇپ، ئاللا تائالانى ھەر ئىشتا، دۇنيالىق ئىش، ئاخىرەت، ھەر ئىشتا ياد ئېتىپ تۇرۇپ، بۇ ئومۇمىي زىكىر ئەمدى. ئىككىنچىسى، تىل بىلەن زىكىر قىلىش، مەسىلەن، ئاللا تائالانى ھەمىشە تىلىمىز بىلەن ۋە دىلىمىز بىلەن زىكىر قىلىش. ئەمدى زىكىر قىلىش مۇشۇ ئايغا مۇناسىۋەتلىك، مۇشۇ كۈنلەرگە مۇناسىۋەتلىك. ئاللا تائالا قۇرئان كەرىمدە دەيدۇ، «ويذكروا اسم الله في أيام معلومات» دەيدۇ. ھاجىلارنى ۋە مۇشۇ مۇسۇلمانلارنى سۈپەتلەپ، بىرىنچى كۈندىن تارتىپ، ئاشۇ 13-كۈنگىچە بولغان. ماۋۇ بىرىنچى كۈن 10-كۈنگىچە بولغاننى «ويذكروا الله في أيام معلومات» دەيدۇ. مەلۇم كۈنلەردە، يەنى بۇ مەلۇم كۈنلەردە ئاللاھنى زىكىر قىلىدۇ دەيدۇ. زىكىر قىلىدۇ. ھەقىقىي قەلبى بىلەنمۇ زىكىر قىلىدۇ، ئېغىزدىنمۇ زىكىر قىلىدۇ. يا ئاللا، يا راھمان دەپ ئاللاھنى زىكىر قىلىدۇ. ھەقىقىي زىكىر ئەمدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايەتتە، يەنە بىر ئايەتتە دەيدۇ، «واذكروا الله في أيام معدودات». ئۇ مەدۇدات دېگىنى ھېيتنىڭ تەشرىق كۈنلىرىكەن. ھېيتنىڭ ئەتىسى كۈندىن باشلاپ، نېمە كۈن تۈگىگىچە، 13-كۈننىڭ ناماز ئەسىرگىچە ھەر نامازدىن كېيىن ھېلىقى ئوقۇيدىغان تەكبىر، مەسىلەن، ئاشۇنداق دەيلىگەندە. دېمەك، بۇ رامىزاننىڭكى نېمە؟ بۇ زۇلھەججىنىڭ بىرىنچى كۈنىدىن 10-كۈنگىچىما يەنە زىكىر. 10-كۈندىن 13-كۈنگىچىما يەنە زىكىر. بۇ كۈنلەردىكى ئەڭ ياخشى دۇئا، ئەڭ ياخشى دۇئا، ئاللا تائالا قۇرئان كەرىمدە بىزگە يەنە شۇنى ئۆگىتىگىلى. «فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دەيدۇ. سىلەر ما ھەج ئىبادەتلىرىنى، ما ئىشلارنى تۈگەتكەندىن كېيىن، ئاللا تائالانى شۇنداق زىكىر قىلىڭلاركى، ئاش ئاتا-بوۋىلىرىڭلارنى ياد ئەتكەندىنمۇ بەكرەك ياد ئېتىڭلار. ئاتا-بوۋىلىرىڭنى ياد ئەتكەندىنمۇ بەكرەك ياد ئېتىڭلار. مۇشۇ كۈنلەردە بەزى ئادەملەر دەيدۇ، مېنىڭ نەسىبەمنى مۇشۇ دۇنيادا بېرىۋەت دەيدۇ. تامام، نەسىبىسىنى مۇشۇ دۇنيادا بېرىۋەتسەك، ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچقانداق نەسىپ يوق. يا بەزىلەر دەيدۇ، ئى رەببىمىز، بۇ دۇنيادىمۇ بەرگىن، ئاخىرەتتىمۇ بەرگىن ۋە بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. ئەمما بىزگە ئۆگەتكەن دۇئا، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بۇ دۇئانى ناھايىتى جىق ئوقۇش ئەمدى. بۇ قۇرئان كەرىم بىزگە ئۆگەتكەن دۇئا ئەمدى. چۈنكى ئىبادەت ئۆزىمىزنى مۇشۇ خىسلەتنى يېتىلدۈرۈش ئارقىلىق ئاللا تائالانى رازى قىلىش ئۈچۈن قىلىنىدىغان بىر پائالىيەت. يەنى ئۆزىمىزدە مۇشۇنداق ياخشى خىسلەتنى يەتكۈزۈش ئارقىلىق ئاللا تائالانى رازى قىلىدىغان بىر خىسلەت. شۇڭا ھېلىقى تەقۋالىق كۆپ ئىبادەت قىلىش ئەمەس، بەلكى كۆپ ئىبادەت تەقۋالىققا ئېلىپ بارىدۇ، ئەمما تەقۋالىقنىڭ ئۆزى ئەمەس. ئەمما تەقۋالىقنىڭ ئۆزى ئاللاھتىن قورقۇپ، كىشىنىڭ ھەققىگە كىرىپ قېلىشتىن، قۇل ھەققىگە كىرىپ قېلىشتىن ساقلىنىش. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنى بايان قىلىپ، بىر كۈن دەيدۇ، مۇسۇلمان مۇسۇلماننىڭ خېرىدىرىنى بۇزمايدۇ، سودىسىنى بۇزمايدۇ، مۇسۇلمان مۇسۇلماننى خار كۆرمەيدۇ، مۇسۇلمان مۇسۇلمانغا يامانلىق قىلمايدۇ، مۇسۇلمان مۇسۇلمانغا ھەسەت قىلمايدۇ، دەپ پۈتۈن ئاشۇ نېمىلەرنى سۆزلەپ بولۇپ، التقوى هاهنا، التقوى هاهنا دەپ قەلبىگە ئىشارەت قىلىپ، تەقۋالىق مۇشۇ يەردە دېدى. گوياكى مۇشۇنداق يامانلىق قىلماسلىق، سودىسىنى بۇزماسلىق، خار كۆرمەسلىك، نەپرەتلەنمەسلىك، مۇسۇلمان بىس-بىستىن. مۇشۇنىڭ ھەممىسىنى تەقۋالىق دەپ چۈشەندۈرگەنلىكتە ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھاسىل قىلىدىغان نەرسە تەقۋالىق. بۇ قەلبتە. ئەمما بۇنىڭكى نېمىسى، بۇنىڭكى تەسىرى، كۆرۈنۈشى ئىش پائالىيەتتە. ئۇ ئىش پائالىيەتتە كۆرۈنگىنى ئاشۇنىڭكى بىر ئەسىرى، ئاشۇنىڭ بىر مېۋىسى. ئەمما تەقۋالىق قەلبتە. مۇشۇ تەقۋالىقنى مۇشۇ كۈندە ھاسىل قىلىدىغان كۈننىڭ دەل مۇشۇ ئىكەن دەپ. ئەمدى بۇ كۈندە قانداق؟ مۇشۇ كۈندە ياخشى ئەمەللەرنى كۆپ قىلىمىز. ياخشى ئەمەللەر قايسى؟ ياخشى ئەمەللەر دېگەن ھامان چەكلىك ئىبادەتلەر كۆز ئالدىمىزغا كېلىدۇ. مەسىلەن، روزا تۇتۇش، ناماز ئوقۇش، سەدىقە بېرىش، دۇئا قىلىش، قۇرئان ئوقۇش ياخشى ئەمەل، راست، دۇرۇس. بۇغىنە ئەمەس، بۇنىڭدىن باشقا ئاللانىڭ ئاجىز بەندىلىرىگە ياردەم قىلىش، كۆڭلى يېرىم قالغانلارغا تەسەللى بېرىش، بىزدىن يول سورىغانلارغا يول كۆرسىتىش، بىزگە ئېھتىياج بولۇپ قالغانلارغا مەيلى ماددىي، مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىش، ماۋۇ مانا ھەقىقىي ياخشى ئەمەل. ئەمدى ياخشى ئەمەل ئاللا تائالا رازى بولىدىغان ۋە ئاللا تائالا ياخشى كۆرىدىغان ئىشلارنىڭ ھەممىسى بىزنىڭ دىنىمىزدا ياخشى ئەمەل ئەمدى. بۇ ياخشى ئەمەلنى كۆپ قىلىش. بۇنىڭ ئىچىگە ئەمدى روزا تۇتۇشمۇ كىرىدۇ، قۇرئان ئوقۇشمۇ كىرىدۇ، سەدىقە بېرىشمۇ كىرىدۇ، بىر كېسەلنى يوقلاشمۇ كىرىدۇ بۇنىڭ ئىچىگە. پۈتۈن ئاشۇ ياخشىلىقلار كىرىدۇ. يەنى بىز ئىبادەتنىڭكى سىمۋوللۇق ئىبادەتلەر بولسۇن ياكى مۇئامىلىۋى ئىبادەتلەر بولسۇن، ھەممە ئىبادەتتە بار بولۇشىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانى تىلىمىز بىلەن، دىلىمىز بىلەن ۋە ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن ۋە پۇل مېلىمىز بىلەن زىكىر قىلىش. ئاللا، ئۆلىمالار مۇشۇ تۆتكە ئايرىيتتى زىكىرنى، تۆت تۈرلۈك زىكىر بار دەيدۇ. بىرى تىلىمىزدا قىلىدىغان زىكىر ھەمدە ئاللا تائالانى يا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دېگەنگە ئوخشاش مەسىلەن. ئاللا تائالانى زىكىر قىلىش، ئۇنىڭدىن كېيىن دىلىمىزدا ئاللا تائالاغا مىننەتدارلىق بىلدۈرۈش، ئاللا تائالاغا شۈكۈر قىلىش، رەھمەت ئېيتىش دىلىمىزدا. ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيىتىمىزدە ئاللا تائالا بۇيرۇغان ئىشلارنى قىلىش، بۇيرۇغان ئىشلارنى قىلىش. ھەتتا ئاللا تائالا بۇيرۇمىغان بولسىمۇ، مۇشۇنى قىلسام ئاللا رازى بولىدۇ، مۇشۇنى قىلسام ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن ئىشلارنى قىلىش. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن پۇل مېلىمىز بىلەن زىكىر قىلىش دېگەن قانداق پۇل مېلى بىلەن زىكىر قىلىدۇ دېسە، ئاللا تائالا ماڭا بېرىپتۇ، تەن سالامەتلىك بېرىپتۇ، ماڭا پۇل بېرىپتۇ، ئىقتىساد بېرىپتۇ، مەنمۇ ئاللانىڭ بەندىلىرىگە بېرەي. بېرىش، بۇمۇ شۇ زىكىرنىڭ تۈرلىرىدىن سانايدۇ ئۆلىمالار. ئەمدى پەرز ئىبادەتلەرنى جايىدا قىلىش، روزا تۇتۇش، سەدىقە بېرىش، خەير ئېھساننى كۆپ قىلىش، ئائىلە بويىچە كۆپ دۇئا قىلىش ۋە كۆپ ناماز ئوقۇش، نەپىل نامازلارنى ۋە كۆپ بىللە قۇرئان ئوقۇش، ھەتتا پايدىلىق ئاينا كىتابلارنى بىللە ئوقۇش، مۇشۇنىڭ ھەممىسى مۇشۇ كۈنلەردە تەرغىب قىلىنغان ئىشلار ئەمدى. مۇشۇ كۈنلەردە ھېچ بولمىسا، مۇشۇ كۈنلەردە مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىمىزنى ياخشى ئىشقا كۆندۈرىمىز ۋە بىزنىڭ ساۋاب بانكىمىزنى تېخىمۇ بېيىتىمىز. ئۇنىڭكى يەنە بىرى، يامان ئىشلاردىن توسۇلىمىز. يەنى مۇشۇ ياخشى ئىشلارنى قىلىش بىلەن بىللە، يامان ئىشلاردىن توسۇلۇش بىرىنچى ئورۇندا تۇرىدۇ ئەمدى. مەسىلەن، بىزنىڭكى ياخشى ئەمەللەرنى قىلىشتىن بەكرەك تىلىمىزنى، دىلىمىزنى، قولىمىزنى ھارامدىن، يامان ئىشلاردىن توسۇش ئانىڭ ئالدىدىراق كېلىدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن مۇھىم تەۋسىيەلەردە قىلىپ بەردى. بۇ ئۇلۇغ ئايدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مانا ئۇلۇغ ئاي، بۇ ئۇلۇغ كۈنلەردە ئىلمىمىزنى زىيادە قىلىۋېلىشقا، ئىمانىمىزنى كۈچەيتىۋېلىشقا، ھىممىتىمىزنى، ئىرادىمىزنى كۈچەيتىۋېلىشقا، سالىھ ئەمەللىرىمىزنى كۆپەيتىۋېلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئامىن. پروگراممىنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈلنى قويۇپ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.